سلام دوستای عزیز، امید که جور صحتمند باشید. دوستا، مو امروز شیربرین پختک ده جای شمو خالی دیگه. اینه دیگلی شیربرین، شیربرین پختک ده نذری بی‌بی دره. نذری بی‌بی میگن اخچی؟ آره، نذری بی‌بی ده دیگه. اینه دو سه تلیش برده خورده. البته یک دیگ نیسته، اینه یک دیگ شی، اینه. دیگه اینال مو میخوایی که ایر ده تلیا بیستنی، بلده میمانا ببری. شمو مور بیننده باشید. خب دوستا، اینه مثلا دی شیربرین خالی صافه، قد صاف پخته شده، صاف یعنی شیر گو. قاشق قدر ریزه نیه، نخچی؟ ریزه است، ایش خبر لیچم راست ایش. اینه. او سون برکن. صد نخچیم خیلی با چمرسه، این چمرس تویه این نخچیم. سعی کو ته پترانه ده بغل بغلایش که کمنده. این دست و باش تو قنجقه کفگیر، جایش لخشم کنی. ختنو خوب میتر با اشتیا بخوره دیگه. بس نیه نخچی میشی؟ ایش بسه. چون بخاطر که خورده نشنه ممنه. دوستا بفرمایین دیگه، باید شیربرین بخوریم. غولش قود ننی نخچی؟ نه، اوش ده خانه روغو شد. صاف شد. این ده خانه ببرین؟ روغو. بر مجتبی جان، نابه خو بودی روغو رو باید. خب دوستا، اینه سه دانه تلی رسیده. جای شمو خالی دیگه، غولایش قود کده، صاف شو کده ده غولایش. اینال موبری که روغو بله شو کنی، روغون ده خانه. اینه دوستا، اینی شی روغون 100% وطنیه دیگه. روغون مسکای نخچی نه؟ نه ریته. اینه دیگه نخچیم گو دره ماشاءالله. اوشکا کاف ده نخچی؟ آتای روغون دکتر کاف منه. یکم. خب دوستا، اینی ماست چی؟ اونوش ماست نعنادار و سیردار چی؟ اینی ماست جاری شی. دمی زمان جای شمو خالی دیگه، امی وقتی نذر خوردو یا نذر بی‌بی خوردو. صد ما بلده شما یک دم مخورم. نخچی ده زیر ازو صاف شو ننی؟ اشیاء کدم، ایته. خب، سعی. بازا کس قد ماست خوش نیه، بازا خوش نیه. شده ته؟ خورد دیگه. همین جستا چون مادر شما. این دوستا، اینجا روغن مسکش. وای وای بلیم کی. ایش کمه نه؟ به به، چه یک بوی میده. مژگانی؟ عزیزم، قد عاطفه امروز نذر خوردن دید؟ آره. خب. مگه دیگه چند؟ پنج بگیر دیگه. اینه دوستا. من ببخش من. خب، بالا بله نه؟ خور دیگه. روغو آوم شده زده. چطور دم سخت رایی؟ آوه دم سخت. ویش بلده اسکی جور کده نخچی؟ بلده زوستو. دوستا، اینه مو نان آورده همراه بالایگان خو دیگه، بسیار میته خوب مزه میده. ات خوردک مو خوب مزه میده؟ آره. اینه ما اینا، بسم الله الرحمن الرحیم. دوستان خیر، ما امروز دیوال کاگل دوم. کم سیاه سیاه شده، از قدم سور نداشت. یک از دوزگو یکم شرمگی شرمگی میگه. روی از مو نیده دوربین. اینجا فامیلی نداره. مثلا؟ اینا پیش بیسته بخورد. پیش کنم. خوب دوستا، اینه خانه آقیم کسته امروز نذر بی‌بی کده. مقصد گفت حلوا پخته نتنستم، شیر برنج پخته کدم. دیگه اینی میمانایش هم آمده. این آقیم در او طرف پس استیده رهیه. مقصد آل میمو آمده، میگه سلام نن. چی یک شیر برنجی، چی یک تلی. این دیگه 10-12 نفر در گرد گوشش بیشه بیله اگر بخوره. ایرم رقم خانه جانگل وری که بلده‌شم نشو دادی ویدیو، چرا مقصد قنجقه شیر پخته کدم، جایشم خالی. یعنی دیگ شی مقصد یک بغل شی کم درد دیده، خیر. باش ما روغن چی توخ کنم، روغن چی. اینه روغن چم زرد شده. اینال دیگه غول چی قوت منه آقای جانیم. این مارو تا خوش دره. قوت کو. خوان بل دل جینی تو. سرخه؟ خیر، اون گوشکی رو بگر. خب، ده اینج کسته رواج نذر بی‌بی که مونه دیگه، نذر بی‌بی یعنی مای خاتو ایله. خاتو نوروز بیگرد دیگه خانه کاشانه ره ایله کده مایه نذر خوردو. دیگه باش جور که موی شو که روغو میسنی خو. باش جور شده دیگه، ده قاب ما استادم. ترشی مرشی، خوب ترشیم جور کده. ایر کسته میگه غول چی قوت منی. خیر، روز که جرد جرد میچسپه. عزیز قدر زور شیر کده، شیر از دو خوش نمایه. خو بعضیا کسته حلوا مونه ده نذر چهارشنبه سوری، بعضیا دلده مونه، بعضیا مثلا برنج مونه، بعضیا شوروا نه، بعضیا شیر برنج. زیادتر حلوا قد دلده، اینمیزی چیز شیر برنج رواجه. اینه ایش غول چی قوت شد، نوبت ما دینده ایش. رو قاشق تو قدر ریزه کنم ببینم. دوستا باید دیگه نوش جان کنی. مقصد ما نظر بدیم دیگه یک دوره معلوم میشه. ای صافه یا دوغ؟ دوغ. نیه دوغ، صافه. مزه کن. یک دوره انده. کدام دور پای؟ اینی دو، اینی دورش قدر و دورش کم. نال خط نوزم تر مسقران. آیا بای قدر یک دورک دیلی. اینجی دورش یک کمک. خو خیر، خیر، سیه. خط نو پوش ناشته. اینا شیو کو دیگه. به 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 به. ایر باید د زیر، او ماس بدرستیش. ای غول که قوت مونی باید یاد، اگر یاد ندارید یاد بگیرید. د غول چی د زیر روغن، دوغ یا شیر یا ماس شیو کید، از او پاس بلش روغن شیو کید. خب اینه مو این درو شیربرین نوش جان نی. دوستای پیش که پیش که دوستای بخورید. اینه همراه نان وطنی. خب دوستان، سعی که امو تا گوشنه آب ده بیچارگو کی. اینمی پیش یک نفره. خواهر شی میه دیل چیم که نمیه دیل چیم. مقصد روغنش نخورده چون میگه فشار از مو بال موره. بخورید نوش جان شی. هر روز نذر نگیر نمیه نه. اینی هم چکنی. چکنی جور کده، سیر، نعنا، ماست، قد خمری های تندوری. دعا نذرش قبول کنه انشاءالله. الله.